والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه من والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب الحال لا ينالنا يتوسن أحكام شايتنا لحال ولا يكون الحال إلا بعد تمام الكلام. نجد الحال وصف فضلة نلال صاحب الخلاص الحال وصف فضلة منتصب مفهم في حال كفردا أذهب فضلا ملون نواهن من ناقر يفلقوته سوي حال مبالو نقر كلامه تمولى بهالانجي أحد جزء الجملة لهن أي تلم مالو أي بأن يقع بعد جملة تامة ملوك هناك جملة بهالا يجنني مثلا مركبة من مبتدأ وخبر جملة اسمية كهناك أو من فعل وفاعل جملة فعلية كهناك دقم فلا يكون ركنا للكلام يتفلقوا هنا شو ده كلام ركن هنا أي متام وين ده فاعل وين ده خبر ينسون كهولتو يندون بوتا زكتو أي متام بمعنى أنه صاحب المتممة سيفسرت من مالتنا قالوا إيه حال ليس أحد جزء الجملة የጁምላ ሁለት ከፊሎች አሉ ከነዛ አንዱ አይደለም ማለት ነው አሉ وإن توقف حصول الفائدة عليه እንግዲህ ፋይዳ መገኘቱ በሱ ላይ የሚቆም እንኳን ቢሆን አንዳንድ ተርኪቦች ላይ ሐል ካልመጣ ጁምላው ማዕናው ማይሞላ እንኳን ቢሆን ጥቅም መስጠቱ አሉ وليس المراد بتمام الكلام تمام الكلام بمالته يتفلقوا አይደለም አሉ أن يكون الكلام مستغنيا عنه إيه كلامه يمتعو مبتدانا خبر ويفعلنا فاعل كحال يبقى قال مالت አይደለም يتفلقوا كما قاله المكودي يرين سويه ያለውን ማለት ነው له شرح على الخلاصة እሱ እንዳለው كلام مستغني عنه يهنا المالت አይደለም يتفلقوا أحد جزئي الجملة أيهن مالتنا لأن الفائدة قد تتوقف عليه فائدة الكلام حل بممطاته لا لتقوم سلامتشل نو بدليل قوله تعالى ولا تمشي في الأرض مرحا نقراءة مصدر أرجن مرحا ነው የምንቀረው مريحا የሚቀሩ ይኖራሉ مريحا ከሆነ اسم ነው مصدر ሳይሆን عند فريح عند بطير عند أشر مرحا وولتم بقرة حالة حل أنا قد يا شباب ولا تمشي في الأرض ببال جملة ومعناه من مالتنا بيته يدال سوي بمريض قال هد يتفلقوا معناه مم ولاو إيه حصول الفائدة مرحا بممطات لا توقف يا رجال يكون راه ستهون عالتهدي متواضع هنا هيد مالتنا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا سلزي يهون مرحا ياله لا تمشي جملة وملتوى تمشي فعل المضارعين ومجزوم بلا الناهية وفعلوه أنتنا جملة وملتوى إيه مرحا نميله أحد جزء الجملة أيضا لم نزها هون مالتنا جن كلمة فائدة أي جنيم مالو وكقوله تعالى ولا تمشي في الأرض مرحا سنتين ينقص إلى الإسراء بلو ينيا الصافر 37 نعمله سنتنا وقوله تعالى ولا تمشي في الأرض مرحا 37 طيب وقوله تعالى وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين يلزانيو جملة يلزانيو إن أنت نسخة السماوات إلى المسألة وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين الأنبياء بإفراد السماء وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين بجمع السماوات كهنا ما لنا يعلون لذا شباب دخلنا ما لنا آخر الصفحة ما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون إن يوم الفصل ميقاتهم أجمعين طيب دخان ስለዚህ እኛ አሰማአ ነው አያተ الانبياء ነው معناه ሁለቱም አንድ ነው ስለዚህ አሁን وما خلقنا السماء والارض
الله سبحانه وتعالى سماينا مريتن الفترنم وما بينهما بمكاكلاچوم ያለን ነገር አልፈጠርንም ካለ ይሄ ላዒቢን ካልመጣ ማን ፈጠራቸው ሊባል ካላህ ሌላ خالق የለም معناه حصول الفائده لاعبين በመምጣቱ ላይ ተወቁፍ ስለሚያደርግ ይሄ ስለሆነ احد جزء الجمله አይሆንም ማለት ነው እንጂ ከላሙ ከሱ مستغني ይሆናል ማለት አይደለም الا ترى ان الكلام لا تتم فائدته المقصودة يتفلقت فائدوات مات ملا مهنون أتملكتم ويالو بدون ذكر مرحا ولا عبين لما جمّر آية لا مرحا كالتذكر ولتن يوامت شاهر لا لاعبين كالتذكر معناه لما يمولا التردام ويالو سلزه فضلانو أمي هونو حال سبال عمداي هونو مالت انجي معناه هل قزي كحال تبقى اكتويمت الكلام مالت عدل ولا يكون صاحب الحال وهو من الحال وصف له في المعنى صاحب الحال مبالو بمعنى سنهد حاله لسو وصفه ونلتنا وقال لسو وصفه ونلت جاء زيد راكبا سنل يا شباب من حيث اللفظ راكبا نعتب لنا نعربه من حيث المعنى قد من دنا ويالنا لصاحب الحال من حيث المعنى وصفنا طيب إلا معرفة عن جاي هون مالو كما تقدم في الأمثلة أو نعمتنا أمثلة وتندالو صاحب الحالات شو من دينه معرفان لأنه هي الهنبت مكناية محكوم عليه في المعنى حال بمعنى محكوم عليه نوالو يفرر نبتنا والأصل في المحكوم عليه تعريفه محكوم عليه أصله بمجهول الله مفرد الشال يل بتل أصله غالب محكوم عليه تعرف انه اصله سلازي صاحب الحال في المعنى محكوم عليه سلوهنا معرفه عن جاي هنا او نكره بمسوغ من المسوغات مبتدا ان خبر لا انغدي يسلفنا يا شباب مبتدا اصله ان يكون معرفه بلنا بمسوغ من يሆናል بلنا نكره مهونه يچالال سلازي صاحب الحال بمنزله المبتدا سلوهنا يسن حكم يزال لقربه حينئذ من المعرفة مسوغات وكمتو معرفة انكوان بايهون وده معرفة نتقرب سلميل تأتي منه الحال كما يقع المبتدأ نكرة بمسوغ مبتدأ بمسوغ نكرة دمهون فصاحب الحال بمنزلة المبتدأ وهي بمنزلة الخبر صاحب الحال بمبتدأ درجة نوال لمبتدأ له بزو أحكامك صاحب الحال لايم يفسالو هي مالت حال دغمو እንደ خبرنات خبر ላይ ያሉ احكامዎች አሐል ላይ የሚመጣሉ ወደፊት እንደምናየው ጁምላ እስሚያ ይሆናል በራቢት ጁምላ ፊዕሊያ ይሆናል ظرف ይሆናል ጃር መጅሩር ይሆናል አስሉ እንኳን ሙፍረድ መሆን ይሄ እንግዲህ የخبر حكم ነው አሐልም ላይ እንደዛ ይመጣል فمن المسوغات ان يتقدم عليه الحال እንግዲህ من المسوغات مجيء صاحب الحال نكره حالو كصاحب الحال تقدمو كمطا نكيرا ሊሆን ይችላል صاحب الحال ዋሉ እንግዲህ يا شباب እንደዚህ ነው ቃይዳች ቢተአخر ለነኪራ نعت የሚሆን ነገር ስናስቀድመው ምን አድርገን ነው የምናርበው ብለናል حال አድርገን እናርበዋል ስለዚህ حالو كصاحب الحال መቀደሙ من المسوغات ስለሆነ ነኪራ ሆኖ ሊመጣ ይችላል እንደ አይነት ተርኪብ ላይ نحو في الدار جالسا رجل طيب አሁን ይሄ ጃሊሰን ከማን ተቀደመ ረጁሉን ከሚለው ከصاحب الحال ተቀደመ ይያሉን ስለዚህ ረጁሉን صاحب الحال መሆን ቻለ فجالسا حال من رجل حكايه كفل وسوغ مجيئه منه مع انه نكره ማለት ነው ይሄ حال ከነኪራው መምጣቱን ያበቃው تقدمه عليه تقدم الحال عليه ማለት على صاحب الحال طيب ይሄ አንድ ወጅህ ነው እንግዲህ ጃሊሰን صاحب الحال رجل ነው ያልን وقيل انه حال من الضمير المستكن في الظرف እንግዲህ رجل مبتدا مؤخر ነው في الدار خبر ነው في الدار ላይ ምን አለ ያልን ነው ضمير አለ صاحب الحال السناو ያሉም ሰዎች አሉ وهو ظاهر طيب
وهذا بيبال ይቻላል ይሄ ግልጽ ነው አልተቀደመም አሁን ሳይበል ሐሉ ነው የተቀደመው ሐሉ ተአخሮ ነው የመጣው لفظا ማለት ነው رتبةን እንኳን خبر محله التأخير ቢሆን ويلزم على الاول በመጀመሪያው ኢዕራብ ላይ ይይዝብናል አሉ مجيء الحال من المبتدئ እንግዲህ رجل صاحب الحال ነው جالسا حال مقدم ካረግን صاحب الحال ምን ሆናሉ مبتدا ደግሞ عند الجمهور صاحب الحال አይሆንም ይላሉ ሲበወይ ብቻ ናቸው ይቻላል የሚሉት ስለዚህ ይሄ አይነት ይይዝብናል አሉ وجواز الاختلاف بين عامل الحال وصاحبها እንግዲህ ሐል ላይ የሚሰራው ሸበብ صاحب الحال ላይ የሰራው ነገር ነው ብለን ነበር አሁን جالسا كرجل حال مقدم ነው ስንል رجل ላይ عامل ابتداء ነው جالسا ላይ ደግሞ የሚሰራው الاستقرار المعروف من الكلام ስለሆነ የሐሉና የصاحب الحال عامل ምን ሆነብን ተለያየ ተበታተነ طيب فجالس نعم يدرس والصحيح المنع خلاف እንኳን ቢኖር የصاحب الحالና የሐል ሰራተኛ አንድ መሆን አለባቸው ወይ ቢለያዩ ይቻላል የሚል አባባል እንኳን ቢኖር ትክክለኛው አባባል ምንድነው اختلاف العامل في الحال وفي صاحب الحال አይቻልም የሚለው ስለሆነ ወደዛ ያደርሳል وإن جعل رجل في المثال فاعلا بالظرف አሁን في الدار جالسا رجل سنل ይሄ رجل في الدار ነው የረፈዑ እንግዲህ ظرفና ጃር መጅሩር ይረፈዓሉ ተብሏል እንደነ اسم الفاعل እንደሌሎችም ባይሆን ሸርጥ አለ اعتماد على النفي او الاستفهام او كذا ማድረግ ነበረባቸው አሁን ደግሞ ይሄ رجل مبتدا مؤخر አይደለም የፊ الدار فاعل ሆኖ ነው የተረፈዑ ብንል ምን ይዝብናል አሉ نعم لازم عمل الظرف من غير اعتماد وهو ضعيف اعتماد قدم በተባሉት ነገሮች ላይ ሳይደገፍ ሳይመካ መረፈዕ ስለሚይዝ ይሄ ደግሞ ደካማ ስለሆነ ወደዛ ያደርሳል አሉ على كل الاحوال አንደኛው ይሄ ومن المسوغات ان يكون صاحبها مخصصا صاحب الحال مخصص ከሆነ معرفه እንኳን ባይሆን በተخصيص ወደ معرفه ስለሚቀርብ صاحب الحال نكره ሆኖ ሊመጣ ይችላል አሉ اما بوصف كما سياتي او باضافه وذلك نحو قوله تعالى في 4 ايام سواء الايه 10 من سوره فصلت سواء للسائلين እኛ ቂራአችን ነስብ ነው እንግዲህ አሁን ይሄ سواء ያለው فسواء حال من 4 لاختصاصها بالاضافه الى ايام እንግዲህ 4 ነኪራ ነው አያምም ነኪራ ነው ነኪራ ወደ ነኪራ ሲጠጋ ተخصيص ይጠቅማል እና ይሄ ስለተخصص በኢضافه سواء ያለው ከ4 حال ሆኖ መጣ سواءም ብለው የሚቀሩ አሉ በእነሱ ጊዜ ናዕት ነው واضح ነው ኢዕራቡ في 4 ايام سواء للسائلين የሚቀሩ ይኖራሉ وان كان في غير السبعه على كل الاحوال በነስብ በተቀራ ጊዜ ለተختصاص ስላገኘ ነው ይሄ 4 صاحب الحال ሆነው اواقعا بعد نفي بعد النفي ከወደቀ እንግዲህ ابتداءም ላይ ይቻላል ስለምንል عموما ስለሚመራ ማዕና ይሰጣል وذلك نحو قوله تعالى وما اهلكنا من قريه الا لها منذرون وما اهلكنا እንግዲህ فعلና فاعل ነው እቺ ሚን መፍዑል ላይ ተጨምራ ነው من قريه قريه ማለት ነው እንደተባለ الا لها منذرون የሚልም አያ አለ شعراء 102 ይላል الا ولها كتاب معلوم የሚልም ይኖራል في الحجر ነው ማለት ሁለቱም ኢዕራባቸው አንነ ባይሆን እዚህ ላይ الا لها منذرون ጁምላ እስሚያ حال ሆና ወደቀች ራቢጣ ጁምላ ብቻ ነው እንላለን لها የምትለው እዛኛው አያ ላይ ደግሞ الا ولها ዋውም ضميرም ረብጧል ይላሉ ማዕናቸው ወይም استشهاد በሁለቱም አያ አንድ فجمله لها منذرون دي مبتدا خبر نه منذرون مبتدا مؤخر لها خبر مقدم والجمله في محل النصب حال نو للون حال من قريه كما فعل به وهي نكره عامه لوقوعها في سياق النفي ስለዚህ ይሄም አንድ ومن التخصيص بالوصف بوصف كما خصص ደግሞ نحو قراءه بعدهم ابراهيم ابن ابي عبله من السويه سو ቀርቷል ይላል ዛሆን የሚመጣ አያ ላይ ولما جاءهم كتاب من عند الله
مصدقا እኛ ቂራአችን ምንድነው ያሸበው مصدق ነው ለኪታቡን ምን አርገን نعت ሆኖ ወይ نعت بعد النعت من عند الله نعت ከተደረገ مصدق نعت بعد النعت በዛ ሰው ያቀራር ግን ولما جاءهم كتاب من عند الله مصدقا بالنصب ቀርቷል አሉ فمصدقا حال من كتاب صاحب الحال كتاب ነው አሉ وهو نكرة لمن لتخصيصه بالظرف من عند الله የሚለው የጃር መጅሩሩ ከነኪራ በኋላ ظرف ምንድነው የሚሆነው ብለናል አይደል ቃይዳችን ሲፈት ነው የሚሆነው እንላለን አይደል ስለዚህ من عند الله ከአላህ ዘንድ ከአላህ የወረደ የሆነ ኪታብ ይያል ስለወሰፍነው ተخصيصን ስላገኘ مصدقا የሚለው نعم እንግዲህ የነሱ ተውጂህ ነው አይደል ወለዛ ይሄ ቁርአን ብዙ ስሞች አሉት ይላሉ ሰዎች ብዙ ስሞች ስላሉት ከነዛ ስሞቹ አንደኛው ምንድነው ኪታብ ነው ኪታብ ለሱ ስም ከሆነ ነኪራ ነው የሚባለው ወላ ማዕሪፋ ነው የሚባለው አይደል قوه المعرفان ያገኛል አልሙሂም እንደዛ አሉ ሌላ ሽዕር አለ ይሄ ቂራአ ሻዛ ነው ቁርአንን በሹዙዝ ሐምል አይደረግም ብለናል ስለ ኑህ የሚያወራ ሽዕር አለ ያ ሸባብ እዛ ጀሩምያም ይያለን አልፎ ይሆናል نجيت يا ربي نوحا واستجبت له في فلك ماخر في اليم مشحونا السن بيامتو كان احسن من هذا ايه بشاذ هده قراءه شاذ ነው በሻዝ ደግሞ ተህሚል አይደረግም ብለና እዛ ላይ في فلك ብሎ ማኺሪን ባለው ስለወሰፈው مشحون የሚል ሐል አመጣለት ከሰፊን ከፉልክ ብለው የሚያመጡት ቤት አለ አይ ولا يتعين ذلك ايه مصدقا ያለው በነስብ ቢቀራም من كتاب حال مهونو متعين አይደለም لجواز كونه حالا من الضمير المستكن في الظرف بعد حذف الاستقرار كتاب من عند الله ይሄ من عند الله የሚለው ውስጥ ያለውን استقرار ባዶ አርገን እሱ ውስጥ ሆ አለ ብለን ከዛ ከሆ حل ሊሆን ይችላል مصدقا የሚለው هو ደግሞ ضمير ምንድነው ብለናል ሸባብ ضميርን ከምንድነው የመደብነው ሚና نكرات ነው طيب እንደውም اعرف المعارف ነው ተብሏል بعد لفظ الجلاله ضمير اعرف المعارف ያው ራሱን ችሎም ደረጃቶች ቢኖሩት ይሄም ስለሚቻል وقد يقع صاحب الحال نكره بلا مسوغ እቺ ቀድ እንግዲህ ተቅሊልያ ነው ولم ينكر غالبا ذو الحال إن لم يتاخر او يخصص او يبين من بعد نفينا مضاهيه كلا يبغي امرؤ على امرئ مستسهلا ይላሉ ولم ينكر ብለው غالبا ነው የሚሉት ስለዚህ في غير الغالب ምንም مسوغ ሳይኖር في القله صاحب الحال نكره ሆኖ ይመጣል كقولهم عليه 100 بيضا አሉ እንግዲህ ይሄ ቢዶን ሐል ነው ከማን 100 ከሚለው عليه 100 بيضا ቅድም ያልነው ወይ ደግሞ ተضميሩም ሊሉ ይችላሉ عليه ከመጅሩሩ بيضا ግን የሚመቸው 100 ካለው ነው ሐልነቱ ይሄ ቢድ የሚለው ጀምዕ ስለሆነ وفي الحديث حديث صحيح ነው እንግዲህ ታያላችሁ ወይ في صحيح الامام البخاري ወይ في مسلم في احاديث صحيحين ወይ متفق عليهم ሊሆን ይችላል الخرجم حديث فصلى رسول الله صلى الله عليه وسلم قاعدا وصلى وراءه رجال قياما شاهد هنا እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያነሳ ሐዲስ ነው የሌላም ሰው ያወራው ይሆናል ከፈረሳቸው በወደቁ ጊዜ على جذع النخل ጥሏቸው فجحش جنبه او شقه እዛ ቁጭ ብለው ሰገዱ وصلى وراءه رجال فاعل ነው ይሄ እንግዲህ ነኪራ ነበር قياما የቂያማ ምንድነው ያልን ነው ያሸማ حال من رجال مع انه نكره وليس له مسوغ ولا يقاس عليه ባይሆን እንደ አይነቱ ተሰምቶ ብቻ በነቅል ያጥራል እንጂ መቀየስ አይቻልም الله سبحانه وتعالى اعلم صلى الله عليه وسلم وبارك على محمد وعلى اله وصحبه